Bon, bonjour. Dans la vidéo qui va suivre, c'est juste j'ai répondu à une personne qui nous a insultés et je souhaite que vous allez voir l'intégralité de cette vidéo. À bientôt. الجيريا والفتنه تاعكم هذاك العرب بالاخر ولا انتم خير من العرب. Alors, tout d'abord, Azul Flowen, bonjour à tout le monde. C'est pas avec plaisir qu'on vient ici pour répondre à certains imbéciles. Voilà. Cette vidéo est destinée à une personne qui n'aime pas les Kabyles, qui est arabe, que la Maziria, parce que la personne qui lui a répondu, je ne sais pas quoi, qui a eu la vidéo et il a utilisé Adobe Charcater pour lui répondre. Mais quand on répond à quelqu'un, il faut lui répondre avec un visage découvert. Il y a une citation pour ça. C'est lorsqu'on parle de lui, l'homme il devient moins lui-même. Donnez-lui un masque qui vous dira toute la vérité. Voilà comment monsieur qui a mis le Charcater, Mickey qui lui répond. Non, on ne répond pas avec des Mickey à des gens comme ça. Alors cet imbécile ou je ne sais pas quoi, après je vais couper la vidéo où je vais mettre le personnage aigu dans la vidéo bon, cette vidéo normalement il n'est pas destiné à c'est un culte parce que il est un culte et ما كنقاش الجيرو بالك ارهابي تايب il a été ديال الماكيف كان استبوتيك تيزنوزين فليتوكس ماشي موحل يزنوزين تيكيلورين باسكو نحن على بالك سبيسياليست des sous-vêtements femmes. Il y a une chose que je peux dire sur cette personne là. Est-ce que tu pourras nous dire منين جاوك دراهم اللي درت البوتيكه هذيك ولا خدمت طول حياتك ودرت الدراهم ولا عطاتها لك الدوله باسكو انت كنت ارهابي وتايب وتسبس يدك. فوالا هذا ديجا انا رجعت له لا ريبونس. وتقول العرب خير منهم، العرب ما خير منا ما خير منهم، العرب في بلاصتهم. دوك انت الا حسيت روحك عربي ديجاج روح لبلادك، هذا ما كان. الا حسيت روحك باللي باسكو على حساب الهضره اللي راك تهضر فيها، راك تهضر الكريول، تهضر مع المغربيه ولا ينشانسكايا عرب ولا ما يفهمولكش. هذه شفناها مام في العراق كي قالت له تكلم معايا بالعربيه قال لها هذه هي العربيه اللي نعرفها، ما عندي حتى عربيه واحده اخرى اللي نقولها لكم. Bon, j'en passe. Après, je vais m'adresser à ceux qui se prétendent des arabes, des philosophes, des astronautes, je ne sais pas quoi, je ne sais pas etc. C'est eux les premiers qui sont arrivés en Afrique du Nord, dans le nord je m'adresse à toi. ديجا انا على بالي وين تسكن بوزريعه وكاين دراري في لابوينت 2019 قصروا معايا قالوا تحب نجيبه في لامال تاع الطوموبيل. قلت لهم انا هذا الانسان هذايا ما نوسخش يديا فيه، انا نهضر لك بلا دبلوماسي بلا ديمقراطي كوم tu parles avec Mazouzi. Moi je dis pas son nom de famille parce que Mustapha, je suis désolé, Mazouzi, je me suis trompé. La famille Mazouzi n'a rien à voir là-dedans, mais c'est lui le poison de la Kabylie. Parce que, je vais vous dire pourquoi. Une fois, ça fait longtemps, j'ai posté une vidéo où il a attaqué Ait Menglet Yidir pour avoir été reçu par Sellal. En vérité, Ait Menglet et
ils sont juste partis pour défendre l'ondala, les droits d'auteur des chanteurs. Ça veut dire, un chanteur demain, il peut mettre un veto. Vas-y, je vous défie quelqu'un qui va mettre un CD de Bob Marley complet et qui est sorti d'une maison Polygram ou Sony. 2 minutes après, ils vont le bloquer, ils vont t'envoyer un message. Tu recommences, on te ferme le compte. Voilà comment ils protègent les droits d'auteur. Mais voilà ce qu'il a voulu faire avec l'anglais. Lui, étant donné que Louis c'est un sage, il parle pas comme nous, par exemple sur internet ou sur YouTube ou quoi, il répond avec les chansons. Louis يستخدم القراية يونو نفهم. Là, c'est pas l'appel je me dis les détails à moi j'ai connu Matoub, je l'ai rencontré ici avant qu'il vienne en Algérie. C'était janvier, le jour même qu'il devait passer chez un Sinclair. Il m'a signé un autographe des millimontons. Voilà, des kahwa des millimontons. Tout là, il y aura Kini Matoub, c'est un. Il a fait ce qu'il a fait. Il est mort pour ses idées. C'est un rebelle. Il connaît, si on devait faire quelque chose, on devait suivre uniquement son chemin avec des goûts. Une certaine touriste, c'est un symbole. ما كنش انا يتمنجلس باسكو يتمنجلس يعرفون الناس يفهمون حاشا نتقوين التقرعات الناس ديال البنين زماني كاد يفنا ديسميس فوالا صافي دير دي ثاغشتيني il l'a dédié à tous les Kabyles qui sont morts pour la cause berbère na des idéologies politiques na حاجة ترى قرناخ أمير ديزاد مع طبلو ناس ميم كومبا incroyable mais c'est vrai. Moi je prends ma tête des fois, je regarde dans la glace qu'est-ce que عقير مالي ولا شوية ولا شو ميم كومبا رجاز يموت la boîte crânienne ينسى كتوفك. Il a témoigné le premier qu'il a trouvé à terre. وقيثورا بوديزاد هذايا تكنز لي فاكس ديال الجزائر يقريتني فوالا يا خويا مانيس اسك سي المام كومبا سورا moi je respecte la mémoire معطب مسكين مي جو تروف بلي ايت منقلات يسعى شطوح يحقق سينا مي قبيل غادي ينغن اكني ساد سروت نديريه سورا سروت نسمع طب Je vais vous rafraîchir la mémoire, je vais vous le ministre de l'Intérieur, il quoi. Ça c'est son problème. Pour moi, Matoub, c'est un symbole, c'est un rebelle que je vais mettre sur tous les avec les Mamri, les autres et les autres. Voilà. Quand j'ai envie d'écouter sa musique, j'écoute sa musique, je parle pas de lui. Voilà. Mais Malak Khan Matoub, Amir Dizet, même combat, derrière le Houdrar. Attends, Gazimou, la boîte crânienne est trop. Ou c'est de Gafarmaj en plus, c'est 2 états. Tu vois, dit tour, mais conteste. Il décide Rachid Yahya Abdel Nour dans un livre. Les Kabyles, ils sont très intelligents, mais ils manquent de stratégie. Voilà, c'est qu'on la stratégie. Je vais vous rafraîchir à la mémoire. Souvenez-vous bien, Matoub Lounès a été touché par un gendarme à Micheli par 5 balles de Kalachnikov. On est bien d'accord. Au moment qui a été transféré à l'hôpital Nain Nadja,
نتايا غادي خممت خممت نص ساعة من بطاق باش هادي مات هذيك ميدينا. السلام عليكم. Je me souviens comme aujourd'hui, il y avait un Algérois, c'est un Kabyle, يروح جزية معطوب يسعى الصيدا، يعني هيك معطوب بهلان تالي تخمت الدجاج يسعى الصيدا. مقيث ربي العالمين ما يزريون إذا دوسي حق وتسم سخارة. إيماجيني فو يموت ميرن وكاع كي قال نتورا معطوب زعامة معطوب هكذا معطوب وغاين نتورا قيب نتا وريق يمرني شنو يفين داياكي بلي معطوب il y a atteint du sida, il est dans une chambre glace, personne ne pourra rentrer. En vérité nous venons l'intérieur تخمت ساعة الطاق سوف انت دير كازن الكازن الله كيف فرحات لادون. تورا ثاني ربي العالمين يسفك ناس بلي اركازاكي ويسعى راه صيدا ويمسي خارع يا لاتي دار الدنيا ني بيان داكور. ومن بعد تورا لي شونتوراكي ويكاكو تروحون دي فيسبوك قناة سيت من قلات الى جامي روندي اوماج ميسفكتي دا شونتور 88 يقران لوماج معطوبة برايت من قلات دوني موا داك مولود داكينا يقوضينا كي سوي غاسني يقوضين يجب شاقن كوا سلسل يناس غاس زكمال قبل غاش يشتري يلس في ذاك نيث دي سوفان هواياك ناس ويدي كيحملن ويدي كي عزن الزكسني تكسر كيض الزكسن يونو كعفس ناديت لا شونس ياكي ما يتشور دوليك ترى مسكين دورا دعنا شو يا ريس لوماج دونك إبليسي il était entre la vie et la mort يخلمس لا شونسون ياكي يوغاي معطب يسلك ويموت راه il était content يسقع سقيت هدنا يخي سوف هاد لاكاسيت موسيقى سقيت هدنا يمي ساعات متني وارطر فيك بون سورا l'histoire qui m'a trouvé c'est une autre histoire. Je rafraîchis juste la mémoire à certaines personnes qui disent باللي امير ديزاد دقات مقايم لي فوطين الزيت وتدوينات عمر بوزوار انا نتكلم يمكن الور نغتيد وفي الدنيا الحراك moi je ne suis ni pour ni contre Sahara parce que ce misère il commençait bon on avait un petit peu l'espoir mais quand un peuple ça faisait ça plombier un maçon un balayeur ça faisait ça je sais pas كل يوم نشي ياخذ ماس مي وسعينا لا دي ديريجون على يروحن نجمعن اما كنخدم العروش شوفون دي بلاتفورم ديال القصر سي تقولنا الغيفالمون نيغوسيين بوركو خدمنا لك جان كان تعقد زمان ما تعقد مع 20 سنه تولا ما الدنيا ما تعذكر يلاه ما بوجينت فوالا دونك السعيمانه الكازنا يزوان زثون يخمنين فيدرو تروحنا البوفوار سين فيكتوريا فوالا ماشي دوموندي لو بوبل ou vous négociez ou vous prenez votre responsabilité. S'il y a un débordement, on vous tient pour responsable. Voilà. Cela devrait rester soi-disant opposants à ces feignants de la nation qui se pavanent dans les salons de l'Occident. أتسليض ساعة ديال الفيسبوك ديال التيلي الصباح تيني لاشانينو تيني التلفزيون يعني تما قايا
ديجا باقي قد رانا كاين الكوفيد 19 خمارين فيديو سبيسيالمون سور مون كونت فيسبوك وزري غادا نسيت تفونا كوي عباده قدت اللمزيك تورا يلي ونشاوين وجاسي قادي ستراساين جيوغرافيز عشان ديت اللي يا ربكم 80 ديت موا 80 ديت اللي اسمي كاتني رجازنا في القبيل كونوا يتدم دي حكومة انا خاطي يدخلوا تراون تفكار لي بروف نزار ذا شاوي يهدر ثقبيلي قايد صالح يهدر ثقبيلي ذا شاوي امين زروالي يهدر ثقبيلي ذا شاوي ويجي مران يدي روحن يقلن على ليبوك دي العسكر البوفوار بليس لي كادياس X Khanoussen 128 personnes jeunes sur l'événement 2001. L'événement 2001, en plus on a un 13 ans sur un toit sur des Carmaux de Disco Bar. Voilà, 13 سنة. إلا وايد دارنا وزغا سيدي فوق. ست أنا الجروة صحاب خو أنا الجروة تاع صاحب بصح هذا قبيلي فوالا راه فياكي وزغا سيدي فوق ان كو غادي دود لي ميليتير ان كو غادي دود وين ان كو غادي نتا بنزديرة ان كو غندوين ان كو ندوين داكشي غاضي عينك و فريمون جيتي ديسو Déjà il a fait une erreur une fois, il a insulté les femmes kabyles les manouches les manouches ساعة لي مرسيدس داني كري لي رولوط التيران سنهوان دقا وحنا سطالين زي صف غير نديت هاك تشوفاني بشكيضا ديال الكازن ويدا الوغ بلع فمك وزاد لا ديرنيير جي في une vidéo ينسي اللي سيقار وي en 2001 l'État il avait raison parce que c'est pas مسخم الدرابو il se réfère au drapeau يا الماك نسى الدرابو يا الماك اكزيستاري ميرن هو كان ينسعو c'est pour ça ça veut dire il a justifié l'intervention des militaires, gendarmerie, je ne sais pas quoi. Tu condamnes pas comment dirais-je وزمير condamné يعبد يكزعن ويحنين il est obligé de condamner les atrocités يقدر عندنا لا génocide يخمن دينا. Voilà, tu peux pas ôter la vie à un enfant de 13 ans. Ça, tu m'as قروي. أنا نتونا وقيت ورا درق من كاكيني يا ربكم منين جيتوا نتوما دوكا فهمونا عطين دوكا أنا لو كان نعطيكم رجلي سيونتيفيكمون جو سوي ان نور افريكان رجلي برك ما نروحش لبعيد تحبوا نطلعها دوك فوق الكاميرا تشوفوها. Que j'ai un pied scientifiquement, il vient de l'Afrique du Nord. Il y a un pied égyptien, il y a un pied grec, romain et amazigh, berbère et tout ça. Chaque continent, ça عندهم رجليهم ماشي كيف. Donc scientifiquement, كي تروح dans une scène de crime, يلقاوها با يفوتوغرافيوه كيما حكموا كي جورج اللي كان يقتل الإنسان. كيف فوتوغرافيا البي ديالو السيونتيفيك هذا قالهم سي ان بي ايجيبسيان. الوغ سي با لا بين نروح نجيب لا دي ان ولا حاجه. انا درتها في الاخر جي انفويي
دي فوتو تاع بي ايجيبتيان بي غريك رومان بي نور افريكان هذه وهذا يعني بوتشامرا قاعد اللي قارن تورا ماشي ديوان تورا نخمس نفريد نكونيس نديكوينا كل اللي ليبرتي كيدوا في دارنا كا اما ماشي سنين الجهاد في سبيل الله. الله اكبر. انا يا الوذر انا نفلق نهزم القرين دابور ديجا انت يا ابو الحياه دوك نعطيك بلي vous avez commis un crime contre l'humanité. L'invasion de l'islam sur l'Afrique du Nord, c'est un crime. Ils ont commis beaucoup d'atrocités, ils ont coupé des têtes, ils ont fait le bordel total. Ou tu fais ce qu'il dit, ou ils te coupent la tête. Voilà comment ils ont accès à l'Afrique du Nord. Ça a été condamné. Ça fait pas 2 semaines là, j'ai vu une vidéo تاع العلماء تاع الشام قال لك باللي لو كان مازالوا رسول الله ما يقبلهمش يديروا الانفازيون من ديال l'Afrique du Nord. دوكا pour répondre sur tel sur العربية تاعك أنا نعطيك des questions logiques parce que نتا علموك في المسجد زين مالك يذهب إلى المدرسة وزينته تساعد أمها في المنزل. صافي دير كو نتا تقرا وختك تخدم غير الكسكس في الدار ولا مخدومة على بالكم سبالابيل نروح بعيد. علموك هذه وتحب ترانسمينا لينا tu veux transmettre tout ça à nous. Ça, c'est ça qu'on appelle l'égoïsme. Quand quelqu'un c'est un égoïste, il faut que tu vis à sa manière. Mais non, tu peux pas. Tu peux noter la vie, mais tu ne pourras jamais noter notre liberté. Donc, on a la réponse. Bon, je sais que tu ne lis pas la philosophie. C'est de la philosophie. Ok. Bon, il y a 2 livres. هذه pareil, c'est de la philosophie. ما عليناش خلينا من لا فيلوزوفي. دوك نوريك حوايج دو A Z. كاين بزاف لي حوايج. الوغ هاوليك هذا كتاب مكتوب guide des choix des composants. On est bien d'accord. هذا خدم لنا لي سونطان دو تيليفزيون. هذا خدم جيد براتيك ديال الالكترونيك. وهذا باغاي لي بان دو تيلي. بون زيد لك واحد اخرين. اتون سي با فيني يا حسره يا ديني هذا العربيه تاعك. هذا balayage linéaire parce que mon métier c'est physique et chimie. Balayage linéaire, ça veut dire quand tu as un téléviseur, comment dire, le balayage des lignes tram, ça veut dire un problème ما نقولهولكش باسكو ما نحلبكش. فوالا اللي يعرف الميتي تاعي على بالو شنو هو هذا بالياج لينترا. معليش يشكون مازال عندي العجب بصح ما نجمش نوريهم لك. دوكا شوف روحوا غير لهذا صغير. هذا سي با كومبليكي. جيد براتيك الكترونيك. شوف هنايا كاين دي شيما. On est bien d'accord.
كاين دي شيما، كاين دي سيمبول، كاين دي شيما، كاين دي سيمبول. اوني بيان داكور. اون فوا تعرف فيزيك شيمي وتخدم l'électronique, par exemple l'informatique, tout ce qui suit, il est là-dedans. Dans n'importe quel schéma, on a expliqué. زيد لي ليفر هادو اللي وريتهم لك. اعطيني ان فيزيسيان عرب خلانا كتاب، خرج لنا كتاب كيما هذا اللي حنا نتقدموا به. لي كومبوزون اللي راهم في بيرسيفيرونس سور لا بلانيت مارس خدموهم هادو بهاد لي كومبوزون اللي كرياو الروفر هذاك اللي طلع لا بلانيت مارس. لا ريزيستيفيتي، لا ريزيستانس خلقها مسيو اوم، سي ان فيزيسيان المون. À ce jour, jusqu'à la fin du monde, la résistance il se mesure en ohmmètres. Parce que Monsieur Ohm, c'est lui qui a créé la résistance et ça se calcule avec l'ohmmètre. Celui qui a créé les condensateurs, c'est un physicien anglais, il s'appelle M. Farad. Le condensateur, la غالب. Sinon, on aurait n'importe quel condensateur, hein, parce qu'il y a chimique, il y a tantal, il y a beaucoup. Il se calcule en microfarad. Ça veut dire khla asmo. On calcule sur le nom du physicien qui a inventé le condensateur. Celui qui a créé les selfs, les transistors, plutôt les transformateurs, tout ce qui est self transformateur, tout ce qui est ça se mesure en micro-henry. Micro-henry, c'est un physicien américain qui a créé les transformateurs. Le transformateur, par exemple, un de 400 tours de maille de cuivre autour, s'il est coupé, tu le mesures en micro-henry. On est bien d'accord. Bon. Le pont de Colombe, c'est un physicien français qui a créé le pont de Colombe. Le pont de Colombe, c'est les 4 diodes. L'alimentation d'un téléviseur ou d'un ordinateur, ou je ne sais pas, c'est un pont diode. Voilà. Créa un pont de Colombe. C'est un physicien français. Il créa les semi-conducteurs, les transistors à effet de champ, les transistors à normal NPN, NPNP, donc bon, c'est des anciens télé. Mais donc en ce moment, ils ont passé à l'étape plus fort, s'ils travaillent plus avec les transistors à effet de champ. Le français, on appelle un transistor qui m'a un transistor à effet de champ. Ou le terme anglais, ça s'appelle MOSFET, Metal Office Semi-conducteur. Voilà. Donc, أعطيني un physicien arabe عطا خلانا حوايج كيما هادو باش حنايا نافونسيو. باسكو هادو ما يقريوش في المسجد الدراري مالكو يذهبوا إلى المدرسة وزينة تساعد أمها في المنزل باش تخدم الكسكس. فهمت؟ دوكا أعطيني ان فيزيسيان عرب كي نوزا بيرمي بلي حنايا دوك جو برون ان شيما هنايا نقراهولك كيما حبيت اللي خلانا نافونسيو في الدومين تاع فيزيك شيمي في الاسترونومي في فاش حبيت. دوكا نوليو الملكة وزينته.
ذوك الزينات هذه اللي تساعد الأمة في المنزلية، وكاين دو فام في لاستاسيون مير راهم يتقلبوا يشربوا كل يوم راكم تشوفوهم. يسك انت عندك سيرفو خير منهم، يسك انت قاري خير من زوج نساء هادو، يسك انت عندك كان سيرفو بلي فور كو انت عندك كين غروند كول tu viens tu parles l'arabe. Bon, moi je t'avais راني نقول لك عطيت لك لي بروف، اعطيني اون بروف توا كي مبيرمي ا موا دافونسي دون لا في. يقول لك القوري اللي يعرفوا الدنيا كيفاش تمشي. فيلم موا سافوار جو في لارجون. اعطيني القرايه ولا لا تكنولوجي نعطيك دراهم. ثم تسرقوا بلاد 2,381 كيلومتر كاري في اللقطة رباه بالدين والإسلام والدين. أنا مانيش كونتر سي با ان بلاسفام ولا نأمن بالدين، بصح الدين يندار في الجامع وفي المسيد. هنا الولد تاع 3 يدخلوه دان زانيكول ماتيرنال اللي جاي يتعلم لي كولور كيفاش يديسيني بريباريوه الكور بريباراتوار، ومن بعد في الكور بريباراتوار يروح للكوليج، من الكوليج يروح للليسي، من الليسي يروح لليونيفرسيتي. ثم ديجا الكوليج ما كاش في الجزائر، سيزيام يروح ديريكت الليسي باسكو خرجوا لي ميتون كيما نتايا لي كولاجيان، خرج لي ميتون كيما نتايا. اعطيني نتوما كاع اللي راكو تجيو تقولوا مغرب عربي وتفخروا بالعربيه، اعطيوني واحد عربي خدم لي كتاب كيما هذا باش انا نولي نريباري ان اورديناتور ولا نعرف واش هي اون ديود اون كاتود ولا نود وان ترانزستور و بيان اون ريزيستونس وين سيلف و جو سي با كوا. نتوما تعرفوا اش راح نقول كلمه كبيره. ديجا جي في اون فيديو تاع هذيك البقره اللي عندها 90% دي كوليسترول دون سون كور، وتقول لهم بلي وي باسكو سي با لي شوفو كي اتير لهم سي لي فاس. حنا ما regarde pas surtout ton derrière toi ton derrière il rentre pas même pas dans une ascenseur. l'ascenseur ما يدخلش الدريار تاعك وتحكي انت. لي فام يسون يزام entretenir leur corps comme il se doit. الصباح تطلع فوق لا باسكول تلقى زدت ب2 كيلو دير ريجيم. لا بوتي سي با لي فاس كيما تقولي انتيا الفيزيك زعما ودار نو. لا فام سكيلا دون سون سيرفو باسكو لا بوتي سا se mange pas comme une salade يا حيوان. Toi, c'est ça que je voulais te dire. Tu parles dernièrement, c'est pas les cheveux qui excitent l'homme, c'est les fesses. Eh ouais, c'est les fesses, c'est tes fesses à toi, ouais. Et puis ils rentrent même pas dans une ascenseur. Tellement t'as pris du poids comme une vache. ودلي تسبي في سيادك. احنا مقدمين عليكم بالبزاف في الديمقراطية في tout ce qui il se fait en Algérie en ce moment, ça soit la liberté d'expression, ça soit l'engagement dans la politique, ça soit dans la démocratie, ça soit dans la Ligue des droits de l'homme, tout ça, ça a été créé par nous. Ali Abdenour, il a défendu même Abbas Madani. Ça te va? Ça vous va donc اللي راهو يتفخر بالعروبة تاعك على ما جاوش العرب واحد اخرين يدافعوا عليهم. C'est qui, bon, Farhat Mani, il a créé le Marx, c'est son problème. Maintenant, je ne suis pas un séparatiste pour le moment. J'observe. Je ne me mets pas en colère, j'observe, je réfléchis, je m'éloigne, c'est nécessaire. C'est son problème, créer le Marx, il a voulu son indépendance. Mais,
il fait partie, il fait monsieur tel وين كنت انت وين كنت كي كان مهني يبارتيسيبي في لا ليغ باش يكريو لا ليغ دي دروا د لوم دي زاني 70. Moi je le connais Farhat, je le connais parce que son village il est pas loin de chez moi. Et quand il chantait, j'écoutais ses chansons. Franchement c'est un bonhomme civilisé, cultivé, هرب عليك بالبزاف. دوكا حبيتو تنبوزيونا اون لونغ اللي ماشي تاعنا. انا وليدي اسمو جوبا وسيلا جوكورتا ديهيا. انت لا حبيت تسميها اخبار روح دوك شيش شتو ديفي اروح لاسبانيا بصح ما تخاف انت ما تخرجش من الجزائر. انا تحب نجي لك البوزريعه ندير انا وياك نديرو لا ديال نشوفو منين جيت. ولو كان تلقى روحك بلي بربر كيفاش دير صافي ديرك ضرب الشيطان هادو لا ما يحرشو فيك. وزيد كاين بوكو كابيل كادياس الرخاص ياكلوا في البردعه ديالهم عربيه كما تشوفوا لي جورناليزم اي تو سا. انا عمي اللي كان يديريجي المجاهد ابري 62 ça te va. Hamid Green c'est son meilleur ami, il était ministre de l'information. تعلمنا نتايا واش هي il est mort ici à Clamart en 2016. Bon, c'est son problème, il fait partie du parti unique, il a choisi sa voie. Je lui ai dit une fois, je lui ai reproché, je dis pourquoi tu changes pas, tu viens pas avec nous à l'UFFS et tout ça. Il m'a dit écoute, je te dis la réalité, moi je ne change jamais de veste à cause de mon ventre. شوف رجال وهذا حوس عليه عيط لعميد كليني يعرفو ديريكتور تاع المجاهد عنده بارتمان في حضرة كان يسكن ميسوني عنده بارتمان في حضرة. إلا واحد في الجيري يقول لي بلي سرق دورو جو سوي لا جامي سرق خدم بون كانوا يجيوه اللي زورد من فوق الله غالب خدم واش خدم ça c'est son problème. Il a choisi son parti unique. Moi j'ai choisi ma voie كيما قالوا توكو t'as choisi d'être à moi j'ai choisi d'être un bandit. في الفيلم لو بون لابريتي التريون كيتلقى بخوه ولا امام تاع الجامع قالوا انت باسكو ما عندكش كوراج دير واش ندير انايا وليت امام تاع الجامع. فوالا هذه معنى. وزيد دوكا تهضر لنا justement je vais te citer un homme politique qui a joué un grand rôle dans l'arabisation en Algérie. C'est Mouloud Qasim Naïd Belkacem, c'était le meilleur ami de mon oncle. Quand j'étais petit, en 70, j'ai été scolarisé dans une école privée à la place des Martyrs, au-dessus de Bata, magasin Bata. Quand je vais aller, mon père travaillait à El Moudjel, quand je vais aller à El Moudjel, je monte d'ailleurs voir le tonton. Qu'est-ce que je trouve à l'intérieur? Je trouve Mouloud Qasim Naïd Belkacem, voilà ses amis. Mais moi, je lui reproche cet homme, Mouloud Qasim Naïd Belkacem, d'avoir arabisé, d'avoir épaulé Boumediene pour arabiser l'Algérie. Voilà le problème. Nous, on n'est pas des séparatistes. Je vais cette vidéo, franchement, parce que moi, je l'ai dit, je réponds pas par charcataire. Je vais mettre un Mickey à ma place qui va parler. Je parle moi-même. En plus, vous pouvez m'ôter la vie, mais vous pouvez jamais m'ôter ma liberté. Si demain il y aura les vols ou il y aura des bateaux pour l'Algérie, je viendrai la tête en haut.
تيت اون هوت ما كنسينا معطب مادي الكوميسار ما يفدد قبل راس الحد مزرعة عرقو في ويصبع. Moi, je n'ai aucune haine envers les arabophones. Mais quand quelqu'un vient insulter et dire هذا هو يكوباها سب الأمازيغ سب المازيغ يرموها في البحر أنا هذايا كوبيتو اللي كان داير مي كي ريبوندي له كوبيتو خليت غير السيد هذا الإرهابي تايب أنا هكذا نسقيلو إرهابي تايب فوالا تاب وعطاو لهم دراهم عطاوهم شكارة قال عيت من قلات ويقوهم ويفكو دم ويقول الفايدة سي شوال. Alors, je suis avancé un peu في الدومين تاع العربيزاسيون تاعك اللي حبيت ديروها هنا حنا ما نقبلوهاش. و je t'ai parlé du Mac. Moi je ne suis pas un maquiste parce que je vais te donner une réponse. Pourquoi? Parce que quand tu vas à Tlemcen, il y a des villages à ce jour ils fêtent Yennayer. C'est des berbères, ils parlent kabyle. في شلف كاين في بني حوا كاين في شرشال كاين بارتو وين كان ماسينيسا وين كان جوجرتا جوبا جوبا منين جازو كاع خلاو الاثر ديالهم. الو القبيله دوك تاع شرشال كم جلي فيو هذاك يسقيولو بابيون من بني حوا يهضروا الكابيل دوك وراه العرب تاعك اللي راك تهضر عليها. درتين فيديو sur YouTube تاع بيجيري هذا سا ماروكان وسا الجزائري qui a donné toute l'histoire de l'Afrique du Nord de 1500 et quelques des écrivains qui ont écrit sur le Maghreb en 1500 et quelques à ce jour. Il n'a jamais existé le Maghreb arabe. C'est la Numidie en bas et Berbère en haut. جابوك باش ما جابوكش ميم با ما على باليش واش تكون جو نسي با نورمالمون tu dois être déchu de ta nationalité. لو كاين فريمون ان ايتا الجيريان qui applique les lois. Pourquoi un arabe il insulte un arabophone il insulte un kabyle, ça passe normal. Quand un kabyle il insulte un arabe il est sanctionné, c'est une incitation à la haine raciale. Logiquement, tu appliques la loi, tu la... Mais il me cache les lois. Ah oui, chez Maboud, tout le temps, je l'écoute. Même il était un pro-bombardiste et tout, mais moi je m'en fous. C'est son problème avec Chourlou. Ce qu'il dit, plusieurs fois il m'a convaincu. Au départ, j'écoute je vais venir pas à pas. J'écoute Lies Rahmani. Bon, il parle de Massénissa. Déjà, vous avez mis tout ce que vous voulez pour effacer l'histoire au peuple algérien. باش ما يفهموش منين جاو. ديجا سي اس قسطنطين موش ماهاش سي اس اي قسطنطين كانت يسموها سي اس سيرتا. جو ديفي كيلكون كي كانت الموكم بريمير ديفيزيون و سي اس وسمها سي اس سيرتا. نحاو السيرتا هذيك باش العباد ما يديروش دي غوشيرش واش نحب يقول السيرتا. صادفا رجعوها شباب قسنطينه بينو تاع ماسينيسا هذيك. بدوكا الياس الرحماني moi je vais vous dire pourquoi. Une fois j'ai parlé comme ça sur YouTube, j'ai cité son nom, ils m'ont mis en garde, ils m'ont dit attention il fait partie du système. Moi je le connais pas parce que j'ai quitté l'Algérie jeune. Après quand j'ai commencé à découvrir des choses,
franchement, c'est un dictateur. Moi, je l'insulte pas. Lui, il insulte et c'est son problème. Moi je réponds par débat démocratique. Si je débat avec quelqu'un, je vais débattre avec lui démocratiquement. Quand j'ai vu que c'est un dictateur déguisé en démocratie, c'est là que je me suis retiré. Parce que pourquoi? Il y avait Bouakaz qui est le numéro 2, son copain là, qui est passé sur la chaîne Berber TV. Il a dévoilé tout. Il a négocié avec Zetot. Zetot, il n'est jamais revenu le voir. بعد ولا يقولوا بلي انت تيروريست صح رقيس هكذا ويسب فيه وهكذا وهكذا. Logiquement, non. Tu l'as invité pour négocier, il n'a pas accepté ton CRL, tu n'as pas le droit d'insulter. Ils ont essayé, Bouakaz, chercher la vidéo de Bouakaz sur Berber TV. Vous allez savoir tout ce qu'il a raconté, Bouakaz, sur le CRL. Ils ont négocié avec Farhat Mani, ça n'a pas marché. Ilyas Rahmani, il a insulté Mani. Après, il a négocié avec, ils ont essayé de négocier avec Saïd Saadi. Saïd Saadi, il a refusé. Il a décliné poliment. Il leur a dit, moi, la politique, c'est fini, je fais de la mémoire. C'est là qu'après, j'ai compris que on ne peut pas être dictateur déguisé en démocratie. Ça veut dire, tu viens avec moi, sinon je t'insulte. Comment? Tu négocies avec Rachad, après tu attaques Rachad. Tu négocies avec le MAC, après tu attaques le MAC. Je ne sais pas, ça c'est mon point de vue. Parce que moi j'ai suivi toute la vidéo de Bouakaz sur la chaîne Berber TV. C'est pour ça qu'après, je me suis rendu compte que ça ne sert à rien d'avancer vers ces gens-là. Moi, j'ai milité avec une seule personne. Lorsqu'il a démissionné de son parti, j'ai déchiré la carte de militant. C'était Aïd Ahmed. Voilà. C'est pas lorsqu'il est mort. Lorsqu'il a mis Tabou à sa place, c'est là que j'ai déchiré la carte. Parce qu'il a pris de l'âge, c'est fini. Voilà. Donc, نوليو نهضروا لا فيريتي. هادو اللي راهم يعيطوا دومله مدنيه ماشي عسكريه، جات لهم من اوكازيون اونور 90 باش يديروا ان ايطا ديموكراتيك اللايك. بصح هما هادو ما دخلهمش لا لايسيتي، امبوسيبل. ان بابل كيما هذاك في القهوه تهضر معاه كلمه زوج يجبد لك حديث تاع الرسول وهو يسرق. كيما هذا بولعيا جبو جميل لا مان سيغ لو كورون بلي بوتيكا هذيك غير تاع الحرام، جامي يخدم تاع تقواعير يعرفوا غير يبزنزو. الور نهار 90 هذاك كي جاتكم لوكازيون اونور باش ديروا اي تحمد بريزيدون وديروا عمروج واخرين لا فلان وتخلطوها ديروا اون اسامبلي جينيرال une assemblée nationale dans les députés هذوك وديروا par exemple يتحمد président. Il l'a avoué sur le Jazeera. Ils lui ont posé la question, il a dit oui mais moi je suis kabyle, ils votent pas, mais ils votent عليا parce que انا قبيلي. Ça veut dire donc un Algérien لو كان يجي قبيلي يولي بريزيدون يحلو روبيني هكذا يخرج العسل، روبيني ما يفوتيش عليه. الوغ دوكا دومونديو بوركوا كاين انسان ويدوموندي لانديبوندونس. ايا ونديرو الديمقراطيه لا حبسوا ما ديو الحقره لا فرقوا الدراهم للشعب لا ما تسرقوش البلاد لا نسقموا الجزائر نديروها ديمقراطيه لا نديروا لي دروا دلهم لا نتفارقوا لا فهمونا. دوكا واش حب يقول؟ دوك هذا السيد الى توت اسيي
Moi, je ne suis pas du Marx, c'est pour mon point de vue que je donne, c'est tout. واحد اللي يجي عندك يسيي كلشي يقول لك نديرو الديمقراطية، لا لا، ايا نديرو لي الدروات الام، العبد ما يتحقرش، لازم إلا يتعدى على القانون يخلص، ولا ما عندكمش ما عندهمش لي بروف بلي يتعدى على القانون يخرج اكيتي. البوليسي في بلاصتو في الحرمه ديالو، السيتويان في الحرمه ديالو، نو نتفرقوا لا لا. C'est pour ça que moi je ne crois pas les Qabaïl ils vont se faire avoir là, comme ils se font avoir en 54. Donc نزيد نعاود نكمل لك l'histoire تاع العرب هذا. t'as vu au moins الديسكور اللي داروا كريم بالقاسم من 62 في الجي ونكابيلي ترادويزاوه بالعربيه في يوتيوب. هي تماتنا الى ان ديسكور جو سي با كومبيان طون. وين كنت نتايا؟ كنت بيب مازال ما زدت كي كانوا الرجال يهضروا في الجي في لا بريزيدونس بالقبايليه، ان ديسكور اون كابيل كومبلي. وين كنت نتايا؟ يا دينا رب، لو كان مازال هما رجال كيما هادوك يشلخوك شليخ، يضربوك يبعثوك التزولت ما تجيش تخرج كاع، باسكو تزرع الفتنه بين المساكن هادوك اللي ما على بالهمش واش يكونوا، الا عرب يروح واحد السكاي عرب ولا الاخر، لو كان يهضر بلالجي روحه كيما راني نهضر يقولوا له انت ماشي عربي. صافي دير كاين عباد ما قراوش، كاين عباد انا شفت فيديو ما على بالوش واش هو البرمي نوفمبر و 5 جويي صدبا. كاين عباد سقساوهم على عيد حمد ما يعرفوهش. سي غراف سا فيان دو دو ليكول، باسكو تعلمتو لهم يغسلوا الميت كيفاش يعذبك ربي في القبر وكيفاش وهادي وهادي. نعم ربي خلق الدنيا، notre Père Céleste, il a créé le monde. Il t'a donné une vie, il faut profiter de ton existence jusqu'à la mort. عجبتك حاجة كلها ما تظلمش، مشي دروا دير حاجة مليحة في الدنيا، حاجة أخرى كي تلحق عند ربي peut-être tu passeras mieux que هذاك اللي يضرب 5 خطرات راسو في القاعة ويخدع ويسرح. نزيد نكمل نعطيكم دي بروف على لابوي. دوكا شوف دقيقة، هذه قرعة ريحة اوريجينال كارتي، وني بيان داكور. دورها مليح، راك تشوف فيها كارتي سي اون فري. نحكيها لكم هذه ليستوار تاع الريحة هذه. ياو كاين واحد حاج بيت ربي، انا رحت فاكونس 2015، واش يدير؟ يجيب قراعي فارغين هكذا كاع من الخارج، لاكوست، كارتي، ايفغوشي، باكو رابان، كاع لي مارك، ينحي لهم الشابو هذا ويعمرهم بالريحه تاع الجزائر ويقفلها ويقول لهم كارتي. جات بنتي قالت لي عطانا هو جار، كان جار، عطانا كوكو شانل. قلت لها كوكو قريب دوك هذا ماشي معتدي، ماشي دوك نتوما ماشي خارجين طريقي. الجزائر لازم تحاسب من الزبال حتى البريزيدون. فوالا تحبوا الحساب من الزبال البريزيدون، باسكو هذا اللي درح الناس بالريحه ما يجوز له ني الحج تاعو ني الصلاه تاعو ني والو. انا خير منه، بالك كي نضرب قرعه ويسكي وجو سي با كوا، انا ما نشربش على كل حال. يضرب الويسكي ويدير حاجه مليحه بالك يفوت خير منه.
وكاين واحد اخر يشري الزيت 5 5 لترات، ينحي لترا يدير لترا تاع زيت الزيتون، زيت زيتون ثقيل، 5 يهبط وزيت الزيتون هذاك يبقى من الفوق، يروح لباب الواد يبيعو 5 لترات زعما زيت الزيتون، هذاك اللي كيدوق يلقى زيت لترا هذيك تاع الزيتون من الفوق سي بون. قلت له من بعد يرحم بابك فهمني كيفاش الضمير ديالك ترقد ترونكيل باللي العبد هذاك كي يخلص هذاك الزيت الزيتون اللي من الفوق يلقاه صنقو كيفاش يولي. والله قلت له ماشي صحاب باب الواد لازم يشلخوك. بدي دوك لو كان واحد يبدا يحكي مش الوسخ، الوسخ انا ما نهدرش عليه، الوسخ لو كان كاين كيفاش دوك نوريكم من لو كان مازالوا شاع اللايفون تاعي اللي درتو في البلاد نوري لكم الزباله اللي داروها انا تحت الطاقه ربي اللي يعلم، يرميو كلش من البلكون. وليت ما خلاه ما ريحش تما، لي فاكونس تاعي كاع جوزتهم في بلاد قبايل انتيك نيكال، ما كاين ني زوبيان ني واحد تزعليان ني سيركولاسيون ني ما كاين والو. كي تنفحني نطلع للجبل الفوق يضربني الريح ندي معايا نصنص راني مريح. بداو اون بلوس راحت لي هذه مازال ما كملتش، راحت لي هذه تاع جابونا المصروه الرئيس حميدو 74 علموا لهم مم المصروه، علموا لهم راسي تيزيوزو واش هي، دخلوا لهم واحد التب البلد في راسهم. انا كنت نقرا عند مسيو سحكي الله يذكره بالخير، قالوا لي راه في السود قراني الفرنسي على لاتر اللي يقول لك راهم كاين صحابي في فرنسا حميدو اللي يقراو معايا، اللي يقول لك كنا في 3 فور عليا في الفرنسي يقابلني. كي ندخل عند الشيطان هذاك كرشو قد سخط النوار ديالو باربريز، واش يقول لنا الدراري ماشي ليا برك، انا زقيلي تيزيوزو معليش تيزيوزو وخرج للصبوره يا بني الكلب. خلاص شعلت فيها النار. لحقت للدار قلت لبابا قلت له الله يرحمك انا ما نجيش نقرا العرب. قال لي علاش؟ قلت له العربيه ما نزيدش نقراها. قال لي علاش؟ قلت له ها واش يقول لي شيخ، ها واش يقول لي شيخ. قلت له ماشي غير ليا، قلت له واحد اخرين يقول لهم اخرج للصبوره يا بني الكلب. ومن بعد ديريكتور ستان كابيل اسمه مسيو عربوز، يعرفوه كاع اللي يقراو معايا. الشيخ تنرفا ما رقدش مسكين، قال لي انا كلب ويماك كلبها وحنا ولاد الكلاب صح. قنا عند ربوز واش كاين. قلت له روح زقي المسيو يسحكي يقول لك واش كيفاش نقرا عنده. قال لي بون. قلت له وي. قلت له تو بو، وريت له ميم لي نوت تاعي. من بعد قال لي العربيه، قال لي 30 جور ما راحتش. قلت له 30 جور ما راحتش باسكو فوالا سكي سي باسي. كونفوكاه وهذاك انا كي سيشيت لي كور 30 جور هذه ما قلتها لكمش او ديبار. كي شافني قال له 30 يوم، قالوا واي ما 50 يوم 500 سنه ما يجيش لعندك. الاخر ما فهم والو، قال له علاش؟ قالوا كيفاش تقولوا تيزيوزو خرج للصبوره يا بني الكلب. هذا بني الكلب تشوف باباه مش لغمو. قالوا لا انا نقول هكذا. قالوا شوف انا تيزيوزو، قالوا انا من تيزيوزو، انا قبيلي صافي دير انا بني الكلب وسي. قالوا لا هذه تيزيوزو يقولوا لي عليها بلي تيزيوزو. ومن بعد قالوا شوف جبيت ديغان اون شوز، تزيد تعاود تخرج كلمة بني الكلب. ذوك نعيط لاكاديمي يديروا لك
ان فول سبيسيال تروح ليجيبت. ومن بعد قالوا قلت له زيد، قلت له تكذب، نعيطوا للدراري الاخرين يدزقلهم كاع بني الكلب. سكت سكت، اسمحوا لي اسمحوا لي. من بعد الشيخ قال له شي با تنرفا هكذاك، قلت له تقليق راه معليش ذا غيول سينوانا. بعد مشي ربوز قال لي كيس كومون tu vas faire. قلت له moi pas question je retourne pas dans sa classe تاعو، ما نقراش العرب ديجا. قلت له جو سوي فابل اون عرب، ما نعرفهاش ما نقراهاش. قال لي tu acceptes tu vas y aller si même سنة رابعة هذيك كما يقولوا الكاترياماني، تهبط الكاترياماني اون عرب جوست بور ابروندر يكرير العرب. عند مسيو عاشور، مسيو عاشور الله الله شلا ان بو غوس سي ان الجيريان. قلت له ويا مسيو عاشور، قلت له جي ديجا باسي معاه، رجعني عند مسيو عاشور. فوالا ليستوار كيفاش حشيتوها انا، جبتونا خرج الصبورة يا بني الكلب. وليك العرب اللي تفخر بهم. مي بصح مسيو يسحكي مسيو عاشور، مدام مربوز الاخرين كاع، مدام كيفاش يقولوا لها هذاك مازيري اللي قرينا عندهم كاع هادو كاع جامي يقولوا لنا بلي الكلب. قادرونا باسكو سي دي زارجيان كومنو. فاش كلخنا بومدين فرلق الجيري بلا راب يجري تسدين التعراب تما كان سي قرماطب الله يرحمه. فوالا الور تولا maintenant moi j'ai mal à la tête, je ne peux pas compléter ريح معك 20 سنة. ريبونديت لك بار فوا تاع القراية، انا عطيتك دي بوكا انت ريبوندي لي. الا كاين ان فيزيسيان عرب خرج اون ريزيستونس، ولا كريا اون ديود، ولا كريا ان ترانزستور، ولا كريا ان سيلف، ولا كريا كومون ديراج ان كوندونساتور، ولا كريا ان بون دو كولومب، ولا كريا جو نسي با ان شاسي. نزيد نوريك حاجة، سي لا دانيير هادي سي لي بارمي لي دانيي كاستمير لي خرجوا 2 مينوت شاري. شوف هذه خبيتها، درت لها الكغط باش ما تكسرليش لاسوكات. هاهم اللي يعرفوا الانفورماتيك يقولوا لك واش هي هذه. سيت اون اسوس بروسيسور اي 7 اي 5 اي 3 سوكات 1150 دي دي ار 3. وما نحلبكش، ما نجيش نحلبك، انا ندير لها هكذا باش ما تموتليش لاسوكات. ومن بعد ندير لها ندير كاريمون واتر كولينغ، نخدمها بالواتر كولينغ، وندير البروسيسور ندير الواتر كولينغ، ونطلع بها ان اورديناتور جايمر يا باغالون. اقرا العربية تاعك، ارواح تمسخر بلي زالجيريان في التلفزيون. نسيت حاجة نكملها لك، نسيت حاجة نكملها لك. هاسنا دوك نسقم لا كارت مير هادي باش ما تكسرليش. شوف هذا ميساج نبعثو لوهرنا باللي انتوما تهدروا الامازيغية على لتر، ما راكوش جايبين تهدروا الامازيغية على لتر وما راكوش جايبين الخبر. سيتو هذا الخط تاع البرك باش ما يفهم باللي تهرت اسمها تيارت اسمها تهرت يغير الكيزان يمي قوشنت زيد وزيد وزيد. معليش خلينا مليفيل، انا نهضر على اللونغاج. حنا في بلاد قبايل كي تكون حاجة مليحة نقول لها غايات، الوهارنا يقولوا غاية، حاجة مليحة غاية غاية خويا.
نشاوروا في رحبة أخي، هكذا نشاوروا في رحبة صافي دير نروحوا كيف كيف، أو هما يهدروا القبيلية خير من لي زالجيروان، باسكو لي زالجيروان ما يقولكش نروحوا نشاوروا في رحبة، نروحوا كاع، وأنا يقولك نشاوروا في رحبة، نشاوروا بقبيلية صافي دير كي تشاور واحد تقولوا واش تقول رحبة عندنا سوق، صافي ديرو هما عندهم نشاوروا في رحبة، كي تشغل رحبة سوق عيبات بزاف يروحوا كيف كيف. وزيد هذه كلمة غاية، وزيد كلمة قارع، قرعي، أرجوي، تزعق. هنا كي تدخل لك حاجة ألونفير هنايا تبدا تسعل تقول زعقة، ما يقولوا تزعق تسمى تقصر. نيشان، حنا عندنا نيشان حاجة ديريكت في جاي في المكحلة كي تفيزي هكذا، داك هو النيشان صافي دير تيفيز دروا، هو الوهراني كيقولك صح سي تو دروا يقولك نيشان. دوك فهمني هاد العيبات كيفاش تقولهم نتوما عرب، وانا سي بور سا جو نو بو با نسمح في عباد كيما هادو سون لور ترونسميتر ان ميساج كيما هذا. حنا اون ترونسمي الميساج للعباد هادو، نقولهم بلي راكو تهضروا الهضره ديالنا وماكوش جايبين خبر سيتو. ومن بعد لا ريست سي لا ريست. واشنو هو؟ كاينه حاجه نزيد نقولها، كاين لي زوبوزون هادو لي سوا دي زوبوزون هادو لا تحل فيسبوك، كل واحد واش يحكي، من كل يوم يخرج لنا واحد القبايل، واحد العرب، واحد خلطة، وعلى ما ترانسميوش دي ميساج كيما هذا. انا راني نهضر مع روهارنا باللي كي تقول قارع، انا جبت بانتر موهراني كنت نضحك كيقول لي قارع كي نقولوا الحاجه هذه هاي ماهيش مسقمه، يقول لي قارع صاحبي، من بعد نضحك يقول لي علاش تضحك، نقول له تهضر معايا بقبائليه. قارع، شاور، نيشان، سولو، دي فوا يقولك زقيله ولا سوله سيويلاس قبيلي مسيو ختال. كيفاش راح العباد كيما هادو ترجعهم مع رب؟ فوالا سي البروبليم وراه، سي لا ترانسميسيون والقرايه، لازم كل واحد يقرا منين جا. سي فاسيل تروح لجوجل تضرب واش حبيت هنايا يمدولك لي زوريجين دي زامازيغ يعطيهولك دو ا زد. الور لوجيكمون انت ومصطفى هذاك انا ما نجبدش لا فامي تاعو، يدوكم الكاش تلت الخالي الهوغار ولا جوسي، يديروا لكم براكه ويخلوكم تضربوا، انتو تقولوا عربي ويقولك امازيغي، حتى يجيبوا لكم الماكله تما وتريحوا وتخلونا ترونكيل. هذا ما كان. مي انا كومبخون كاين عباد مساكن ما يعرفش واشنو هو البرمي نوفمبر. انا شفت فيديو، انا طنعت، شفت فيديو كي كانوا يسقسيو على ايت حمد، واحد قال له مجاهد، سيتو مجاهد، سي غراف. دوكا فوالا اللي انا عطيت لك كلش كوم يسدوا. نتايا دوك عطيني غير واحد عربي خدم لا كارت مير هذه فابريكانا هذه باش حنا نروحو للانترنت نزورو قاع العالم. فوالا
عطيني غير واحد عربي، الا عطيت لنا واحد عربي يخدم هاد الشي نتبعوه. سيك عندك الحق راك تمشي على الحق، ما ترومبيش لي زالجيريان، ما ترومبيهمش، ils sont tous nos frères quoi qu'il arrive. انا قلت لك بلي عطيت لك مثل على الوهرنا سا صارت لا جيسبر. وانا شفت فيديو تاع فناك دي زاد، سما في بليزير كي قالوهم علاش طيحوا على منان كي دارتي في نار ورا البروبليم. جلي صالوي وانا بعثلو ميساج بلي رانا خاوة، راني خوك، جو سوي طون فرير، واني قلت لك بلي تهضروا القبايلية كاين بزاف كلام اللي تهضروه جاي من بلاد قبايل، قارع، ارجا، غاية، نيشان، رحبة، نجاور، هادو كاع سي دي مو بربر، حبة من حبة، كرهة من كرهة، فوالا. ومن بعد حاجة اللي ما تفهمهاش يجي هذاك يا كان دوكا واحد 20 فيديو ما يكفيوش، واحد دي الصاك ديالو كيما قلت لا سوي كاميرا فيديو هذا دار ميكي يريبوندي، لا ما نريبونديش بالميكي، نريبوندي بوجهي، ما نخاف من حتى واحد، جدي لا فيريتي سي تو. كاين واسمو لي دوك نتايا ما على باليش تنفي التوارق تنفيهم، مزاب تنفيهم، الشاوية تنفيهم، القبايل تنفيهم، وروح جيب السعودية يتقعرونا بالاخر بالقندورة ديالهم ويديو حاشاكم وحاشا خدركم، سي با لابين نقولكم. وكل راهم دايرين العجب. شتو الديفي يا طحان يا رخيص، شتو الديفي ولو كان ما تلقاش سعودي يهضر على البرنس تاع السعودية اللي رقد مع كارداشان. كارداشان هذيك ستيل مانكا عطالها شي با كوميان مليون دورو رقد معاها، فازي راهو ستان سعوديا اللي هضرها في يوتيوب. فوالا واني جبت لك كلش بالدليل باللي حجاج يدرحوا ليها، نجمع لي يشوف لي فيلم هذوك اللي ماشي من اصحاب اللحيه، كاع لي فيس تاع العالم كاع راهم عندهم، حنا رانا نورمال عايشين نورمال وخاطينا تخرب شي. انا ما نسرق، عاهدت ربي الحرام كاع ما يدخلش لداري، دورو تاع حرام ما تدخلش لداري، ولا كيفاش نحب ربي، بصح كي نغلط يعطيني دي ريبونس. انتوما جهالة خارجين طريق سراقين، خليتو الجزائر عفستوها فرقتوها بالدين وبالاخر بالعروبية تاعكم، قعرتوها سرقتوها فلقتوها، الشعب رجعتوه مهبول. انا كي نكون تما في الصيف الجاي نشوف المهابل المساكن اقوقو، واحد عريان، واحد يلقط البونتات، واحد كاع مساكن خارجين عقلية هادو يداواو. لو كان جات الدولة اللي بنا كان جاو الرجال اللي جابو الجزائر اللي يخدمو الجزائر كيما يلزم الحال، هذوك ما يطرموش في الزنقة يداواو. يا ودي دوك لو كان نكمل هكذا يطلع النهار ما نعرف إلا نكمل لا فيديو هادي. الحاصل موا جي ديبريفي جي ريبوندو à ces incultes اللي راهم يسبو. تكره واحد شدها في قلبك اسكت، فوالا ما تعاد تخاطب، ما تزوجش ببنتو، ما والهيه انت لهنا، كل واحد في الحرمه ديالو وخلاص. مي باش تسب سي با بون، تسب باشر. دوك تعلمونا الدين الاسلام حنا جبناه من النشره، بكري تسب الدين في النشره تخلصينا مون. تظلم بشر مهما تكون الصفة ديالو، عربي، قبايلي، شاوي، انجليزي، مروكي، تونسي، جو سي با كوا.
لامبورت كيل بشر اللي خلقو ربي فوق الارض ظلمو تخلص. فوالا كومون جي فوالا كومون هو لو موند. الو نعطيك une citation تاع مارك أوريلي. Marc Aurèle, c'est un philosophe romain. De son vrai nom du latin, il s'appelle Marcus Aurelius. La meilleure façon de se venger de son ennemi, c'est de ne pas lui rassembler. Et penser que les méchants ne commettront plus de meurtre et de folie. Mais il faut punir les coupables. Ça c'est de la philosophie. Parce que احنا قرينا. فهمت؟ انت قاري عين متنجين كيما قالها واسموها كما قالها الزاهي الله يرحمه تاع الحراس. قالك العبد الا جاع يولي يسرق الا جبع يولي يفسق. هكذاك الله يصيرتكم. المهم j'espère je n'ai pas touché ceux qui sont pas concernés par cette vidéo. J'ai répondu Artel et sa bande, ceux qui sont en train de nous insulter. Et bah à chaque fois تسبونا تلقاونا في طريقنا. Voilà, je vous dis à très bientôt. ولا جاوني فكرات واحد اخرين، جات شت حوايج في فيسبوك جاوني فكرات واحد اخرين، نزيد نبوستي لي فيديو ندوها موراكم حتى تبيسيو الفيناغر. فوالا كومون اون رياجي حنا. فهمت؟ قالك مايك توين le mensonge peut faire le tour du monde pendant que la vérité mise si sur cette. يجينا وين يظهر الحق والبلاد هذيك تولي اليدين مواليها. فوالا سي تو سكو جي ا دير. راني بعث لك une citation تاع مايك توين. Le mensonge peut faire le tour du monde pendant que la vérité met ses chaussettes. Voilà. Je vous dis à très bientôt et j'espère que vous allez apprécier cette vidéo. Si vous moi je suis pas du genre de cliquer la sonnette, comment dirais-je, abonné. اللي عجبته اللي ما عجبتوش اما كنسينا يتمنقلات ودي سوقنا في كيغا ولا راكي وين مي يقولنا ذي ميزه ذي واليو ما وين يتنسقلني يروح الحال ولي يخدموا. بقاو على خير يا بيانتو. فوالا سكو جي ابو دير.